بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اچھا جی، اڄ اساں تہاݙے واسطے کوئی ترکیب نہیں، کوئی ریسیپی نہیں گھن کے آئے۔ اڄ اساں تہاݙے واسطے ہک طریقہ گھن کے آئے ہیں ٹماٹراں کوں محفوظ کرݨ دا۔ اساں تہاکوں ݙسیسوں بھئی جس ٹائم مارکیٹ وچ ٹماٹر ٻہوں زیادہ مہنگے تھی ونڄن، تساں وت جیڑھا ہے نا کیویں انہاں کوں محفوظ کرݨا ہے تے کجھ ٹائم واسطے تساں آرام نال اس کوں محفوظ کر کے تے آرام نال استعمال کر سڳدے ہو۔ ساکوں اس دے واسطے جس ٹائم ٹماٹر تھوڑے سستے تھی ونڄن، اس ٹائم تھوڑے جیہے زیادہ ٹماٹر گھن کے اساں انہاں کوں تقریباً چار چار ٹکڑاں دے وچ کٹ چھوڑا ہے۔ تقریباً اس سائز وچ چار چار ٹکڑے کیتے ہن، ہک ہک ٹماٹر دے، یا اس توں زیادہ موٹا وی تھی سڳدا ہے۔ اچھا جی، اس کوں اساں جوسر چلیسوں۔ اچھا جی، اے سارا پیسٹ بݨ ڳیا۔ اس کوں اساں ہک دیگچی دے وچ پلیٹ ݙیسوں تے باقی وی سارے بچے ہوئے ٹماٹر جتنے اساں ٹکڑے کیتے نے، انہاں ساراں کوں اساں اس دے وچ پلیٹ چھوڑنے۔ جی، سارے ٹماٹر ساݙے، اساں ساراں the paste بݨا چھوڑیا، ساراں کوں اساں جوسر وچ بلینڈ کر چھوڑا ہے۔ تے جھڳ اس واسطے نظر آندی پئی ہے کیونکہ ٹماٹراں دے وچ پاݨی وی اساں گھتا ہئی تاکہ صحیح طرح بلینڈ تھی ونڄن۔ اچھا جی، اتنی ہک آنچ تے جیڑھا ہے نا، درمیانی جی آنچ تے اساں اس کوں رکھ ݙتا ہے۔ تے جیویں جیویں اس دے وچ ابال آسی ویندا، اے پاݨی گھٹ تھی ویسی تے اس دا رنگ وی سرخ تھی ویسی۔ تے اساں تساں تھوڑی تھوڑی دیر بعد اس دے وچ میں چمچ ہلاندے رہوݨے۔ تے نال نال اس کوں ݙیہدے وی رہوݨے۔ اچھا جی، اے سارے ٹماٹراں the paste جیڑھا بݨدا پیا ہے، اس کوں اساں پہلے ہلکی آنچ تے اساں اس کوں رکھی رہے ہیں۔ ہݨ اس دی جھڳ زیادہ ختم تھی ڳئی ہے تے ہݨ اس کوں ابال وی آندا پیا ہے۔ ہݨ اس دے وچ میں اس کوں تھوڑی دیر واسطے بھا کوں تیز کر چھوڑا ہے۔ تے نال نال میں اس دے وچ چمچ ہلیندی رہساں۔ اے اساں اس وقت تک اس دے وچ چمچ ہلیندے رہوݨے تھوڑی تھوڑی دیر تک، بھئی اس توں اے ادھا رہ ونڄے۔ جس ٹائم اس توں ادھا رہ ویسی تاں وت ساݙا پیسٹ تقریباً تیار ہوسی۔ وت اساں تہاکوں ملسوں جس ٹائم اے سارا بوائل تھی کے تے ادھا رہ ویسی۔ اچھا جی، اے ݙیکھو جی، ابال آندے پئن اس دے وچ۔ تے تساں ویڈیو کوں آخر تک ضرور ݙیکھݨا ہے، کیونکہ اساں اس دے وچ تہاکوں ہک ٻئی ڳالھ، نویں ڳالھ ݙسیسوں۔ ٹماٹراں the paste بݨاوݨ دا فائدہ اس دے برتن کوں وی تھیندا ہے، جس برتن وچ اساں پیسٹ بݨیسوں، او تہاکوں اساں اینڈ تے ݙسیسوں۔ تے اے وی اساں تہاکوں اینڈ تے ݙسیسوں بھئی اس کوں بݨاوݨ توں بعد، ٹھڈا کرݨ توں بعد اس کوں محفوظ کیویں کرݨا ہے تے کتنے عرصے دے واسطے محفوظ کر کے اس کوں رکھ سڳدے ہو۔ ملدے ہیں وت جس ٹائم اے اس توں ادھا رہ ویسی۔ اچھا جی، پیسٹ سارا تقریباً تیار تھی ڳیا ہے۔ میں ہݨ اساں چولہا بند کریندے پئے ہیں۔ چولہا بند کر کے اس کوں اساں ہݨ روم ٹیمپریچر تے صحیح تھوڑا ٹھڈا تھیوݨ کر رکھ ݙیوݨا۔ اس توں بعد اساں اس کوں تہاکوں ݙکھیسوں بھئی اساں اس کوں کیویں محفوظ کر کے رکھیسوں۔ اگر اس دے وچ چاہو تاں آئل یا گھی وی پا سڳدے ہو، گھی پا کے، لیکن اگر او پاؤ تاں اس کوں تھوڑا بھنائی اس دی کرݨی پوسی۔ اس واسطے اساں اس کوں اتنا ہی کریسوں۔ اس کوں اساں ٹھڈا تھیوݨ واسطے رکھیندے پئے ہیں۔ ٹھڈا تھی ویسی تاں پتہ اساں تہاکوں ݙسیسوں اس کوں کیویں محفوظ کرݨا ہے۔ اچھا جی، اے ٹماٹر the paste سارا بالکل الحمدللہ صحیح تیار تھی ڳیا ہے۔ ہݨ اساں اس کوں فریج دے وچ رکھیسوں۔ اچھا جی، اس کوں محفوظ کرݨ دا ہک طریقہ اے ہے بھئی اساں ہک اے جیڑھا برف جماوݨ والا ٹرے ہوندا ہے، اساں اس کوں اس دے وچ گھتیسوں۔ تے اس ٹرے کوں اساں فریزر وچ رکھ کے اس کوں اساں چنڳا جیہاں جما گھنسوں۔ 4 توں 5 گھنٹے فریج دے وچ رکھݨ توں بعد ایندے وچ اے آرام نال ڄم ویسی۔ پورا بھر کے اساں اس کوں رکھ ݙیسوں فریزر دے وچ۔ تے اے اساں پہلے دا اس کوں ڄمایا ہے جیڑھا، اس توں پہلے اے آرام نال تساں جس ٹائم سالن بݨاوݨا ہووے، اے ہک یا ݙو ٹکی جتنی تہاکوں ضرورت ہووے سالن دے مطابق تساں آرام نال اس دے وچ سالن دے وچ پا سڳدے ہو۔ ہک اے طریقہ ہے۔ تے ݙوجھا طریقہ اے ہے بھئی ہک برتن دے وچ پورا پیسٹ تساں پا چھوڑو، ٹماٹر دا، سوری۔ تے اس دے اُتے تساں ریپنگ شیٹ لا چھوڑو۔ تے شیٹ نہ وی ہووے تاں کسی ڈھکݨ نال اس کوں کور کر کے تے رکھ ݙیو آرام نال۔ شیٹ اس واسطے اساں لیندے پئے ہیں تاکہ اس دے اُتے برف نہ ڄمے، اس دے اندر اندر برف نہ ڄمے۔ تے اساں جس ٹائم استعمال کرݨا ہووے، ساکوں آسانی نال اے کھل ونڄے۔ شیٹ کوں اساں قینچی نال کٹ گھنسوں۔ اچھا جی، اس کوں اساں فریزر وچ رکھ ݙیسوں۔ ساݙا ٹماٹر دا پیسٹ بالکل تیار ہے۔ اچھا جی، ہک ٻئی ڳالھ جیڑھی میں تہاکوں ݙسائی ہے، بھئی برتن دا کیڑھا فائدہ ہے، او ہݨ میں تہاکوں ݙسیساں۔ اچھا جی، برتن دا اے فائدہ ہے کہ جس برتن وچ اگر تہاݙا گھر دے وچ کوئی برتن تھوڑا اندروں کالا ہے، پکا پکا کے او کالا تھی ویندا ہے یا پاݨی گرم کرݨ دی وجہ توں، تاں تساں اودے وچ ٹماٹر دا پیسٹ بݨیسو، تہاݙا برتن آٹومیٹکلی چٹا تے صاف ستھرا تھی ویسی۔ اے برتن میں اس دے وچ اساں پیسٹ بݨایا ہے تے ہݨ میں تہاکوں دھو کے ݙکھیساں بھئی کتنا صاف تھی ڳیا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے ہو کتنی اس دے وچ چمک آ ڳئی اس دیگچی دے وچ۔ اس دے وچ اساں اڄ پیسٹ بݨایا ہے، کتنی صاف سفید تھی ڳئی ہے، اس دے وچ چمک کتنی آ ڳئی تے کتنی صاف تھی ڳئی ہے۔ اچھا جی، اڄ دی ویڈیو تہاکوں اگر اڄ دی ویڈیو ساݙی پسند آئی ہووے تے لائک تے سبسکرائب ضرور کرائے تے اس کوں شیئر بھی ضرور کرائے۔ وت ملسوں اڳلی ترکیب دے نال اڳلی ویڈیو دے وچ۔ اللہ نگہبان۔